السلام علیکم ناظرین شنا پروگرام پنرگی سے خدمت میں بڑے گرم حاضر ہوں امید تھمس میں ناظرین تم دی خوشحال آسن ناظرین کدا تھوڑا انتظار آسوں کہ کر آسوں پنر پروگرام شروع بی اور بس تم مہمان ہو چکون بل ان اثر ہر گٹو کوشش آسی اسو طرف بس ہر گٹو کوشش تھونس کہ تم نہ مہمانوں نے پروگرام مدعو تھون اور رسی نالا مشکل تھون ناظرین ایک زبان کو ہی ر زبان ر علاقی ر تہذیب و تمدن ر پہچان کا نہیں کدا اثر تم زبان پہچانے کی اور یہ زبانی کائی کوئی شخص خدمت تھی یہاں سنو سی نالا مشکل تھون اور نی زبانوں بارے دشٹونی کاری اچ بس تم اسٹوڈیو دعوت دی اسس ایک خاص مہمان کیسو اگر بس تعارف تھا تو مر پچے جو کہ تعارف کچا جو پروگرام کم بھی کیونکہ سس انڈر سیکرٹری ڈپٹی کمشنر ڈیو کام پبلک سروس کمیشن لگ بھگ ہر عہدے دار بڑ عہدہ دار لیکن سس تم زبانی کاری جوک تھی یہاں سب بار بس مشکل تھون میو مراد ہوں مسعود سامو صاحب مسعود سامو صاحب پروگرام سو خدمت خوش آمدید ہوں کیونکہ بس کوئی اگر زبان بارے مشکل تھونس میں کدا در چلتے کہ اگر بس سو انٹروڈکشن دون بس اگر تھی بارے رازون مڑ پجے جو اصل اویل وار سچن مگر کوئی اگر شنا زبان بارے بس مشکل تھونس شنا زبان کوئی نسوس شروعات تھی درم گھس الحمدللہ رجے سیانت چلتے بس سو بارے دشن بلکہ سی شروعات کونو بل تو سو کوئی تعلیم شروعات اسی سے کونو شروعات بل شکریہ بیگ صاحب میں تعلیم شروع تھا گورائی صد میٹرک تھا میں ہائی سکول جو گورنمنٹ ہائی سکول داور گریز بالکل چس پتوں میں کالجہ داخلہ ریاست ایس پی کالجہ جو تھا میں بی اے تو 1972 تو 1975-74 تھا میں ایم اے بالکل فارسی کشمیر یونیورسٹی جو ٹھیک تو بڑا تھا سو وقت میں ایم اے اردو فرسٹ کلاس فرسٹ بیچ یونیورسٹی اول درجے اول پوزیشن تو سس پتوں نوکری شروع بل 1975 تھا میں شروع کشمیر یونیورسٹی جی فارسی ڈپارٹمنٹ بحثیت لیکچرار بالکل ایم اے تھے جیک موس گے بحثیت لیکچرار مو دلو سر تقریباً 2.5 بر روٹ 2.5 بر دلو 2.5 بر دوران میں دالوس ایڈمنسٹریٹو سروسوں امتحان گے کشمیر ایڈمنسٹریٹو سروسوں سس بل سلیکشن تو 1977 نومبر آئی تھا میں جوائن ایز انڈر سیکرٹری وہ یا تو بالکل بس کوئی اگر مطلب چھوڑ ایک شروعات اصل کوئی گورائی تلو شروعات گورائی شروعات بلی پات نو ادا بڑ عہداج دارون کر پجل چھوڑ ضرورت اسی ہی کی زبان ایک رسم الخط شروعات تھون بل رسی یوک چیز سے چھوڑ رچیز محاور تو کہ بس روبانہ مون بل رسم الخط کیونکہ ردو مٹھون گا سوجو مٹھون گا الحمدللہ لا جا کال مگر سوجو پاتو گال مور پجے جو کوڈنگ زبان سی کوئی مائے محبت کا اصل درم ڈنگ سدا جکس نہ پشے مگر سو کوئی چیز متاثر تھول رہی چیز کا مو دلوس ایم اے تھے جے کلٹ یونیورسٹی اسسٹنٹ پروفیسر بنا جو مٹھون کلچرل اکیڈمی دلوس مو ریسرچ اسسٹنٹ سد اصل ایک پروجیکٹ اصل اردو کشمیری ڈکشنری کشمیری ڈکشنری تو کشمیری ڈکشنری شتوس مو ریسرچ اسسٹنٹ مو دلو صرف سد ٹرے موزون دلوس مو سد سو دوران اس میں سٹولو سد چل رہی چل سٹرس کشمیری رسم الخط سٹولو تو سو اک سوئیں گٹو مٹ خیال آل کشمیری توم رسم الخط اسوٹک بوئی بل توم رسم الخط اسی زبان ٹک اشوئی تو میں سیدھے کرم شروع تھا انفیکٹ سس پتہ مو کشمیر یونیورسٹی اصلوس تو میں بس قاعدہ پور تیار تھا تو مگر سس پتہ مو یونیورسٹی جو خط اس پتہ ایڈمنسٹریٹو سروسز گاس تو فرصت نہ آلی فرصت نہ آلی تو سدے جو میں تھا بل پبلش تھونی کوشش مگر پبلش تھونی جو اڑچنے آل تو پبلش نہیں بل بہرحال پتوں ریٹائرمنٹ پتہ نو میں جو دگنیا شروع تھا فرصت آل تو میری یس ہوں ٹائم رو تھونو تو چنانچہ کوئی سو وقت میں مٹھوٹ 1977 1976 لکھا سو قاعدہ کو اصل سو خلاص دگنیا میں تو سو ہریے کلچرل اکیڈمیز ہری سو پبلش تھی سٹ آئی پول چینج تھون کی چے کمپیوٹر آلسل چے اصل ہاتھ گنے لکھونی ہاتھ لکھونے سے کاتبی واتبی سے موجود سل چے کمپیوٹروں سے تو سر ترمیم ورمیم تھے تو بنواس میں کوئی زن کمپیوٹر آئی لکھی جی تو 2013 جی بل وہ پبلش شنا زبان صوتی نظام اور زبان
इमला उस सोती ज़बान रुबल शाया 2013 कल्चरल एकेडमियों तरफों कायदा बड़ा शिना स्क्रिप्ट जो खूं कदाई थूं लिखियों रुबल शुरुआत कोई से शिना स्क्रिप्ट तैयार थी रो रिस पातों रो और फिर छोस बाकी कोई असर खिंगुज मुत मालिक गहाँ क्योंकि सादे का सी ज़बान बोलावी छी तो सो सिनाला निसिला कचाक मिलावट ही रस्मुल ख़त किन रो डिफरेंट हो रस्मुल ख़त डिफरेंट आलू का हूँ मसलन असजों बस कहाँ पारा ठा गिली थी अस्तूर हूँ वगैरह हूँ चिलास हूँ रे इलाकाए हाँ सदी लाई बाड़ी उर्दू फिनारा जन आबादी ही अनफॉर्चुनेटली सने हालांकि रेडियो गिलगिता जो फिना प्रोग्राम ला वक्त जो मुठोट याज हूँ 1970 जो पतोट सद याज सुल मगर रस्मुल ख़त डेवलप थी नहीं कोई कोशिश नहीं थी तो बस कोई थी जो मुठोट एक सादों स्कॉलर मोहम्मद अमीन जियास था उसल रो सादों रस्मुल ख़त लिखने की कोशिश तो नस्तालीक रस्मुल ख़त अच्छा नस्तालीक बिल सो कोई बस उर्दू पायों लिखो ना कोई अखबारों ही लिखे ना नस्तालीक बिल रो तो मगर ससी जैसे एक सुकुम ससी एक कमज़ोरी असिल तो मैं इसे चीज़ दूर थे तक कोई रस्मुल ख़त रेथास तो सो थियस बस सो आई रस्मुल ख़त नहीं डाल 2001 बिल्कुल तालीमी पॉलिसी गवर्नमेंट ऑफ जम्मू कश्मीर नहीं कि लोकल ज़ुबान कोया है रा इंट्रोड्यूस था एज एडिशनल ऑप्शनल सब्जेक्ट बिल्कुल प्राइमरी क्लासों जो शुरू था कशरा ही डोगरी ही गुजरा ही शिना ही पहाड़ी ही बुटे ज़ुबान बिल सिर्फ शिना दाल पतों तंदाइत शिना ने बिल जग कि तो शिना कायदा ही नहीं लिखिजुल शिना रस्मुल ख़त ही नहीं असल तो मैं 2013 कोई रस्मुल ख़त बनाए तो शाया बुल कश्मीर कल्चरल एकेडमी से पता हूँ भाई बोर्ड ऑफ स्कूल एजुकेशन रजा सोस्किन लिखा था सोस्किन बनाए आते हैं रजी असल रस्मुल ख़त ही नहीं तो मैं सरुदास बनावे शिना पुमिक की किताब शिना ज़ुबानी पुमिक की किताब सारू की क्लास ही कर स्कूल ही कर मैं बनावे दास सनो तो से थिए से नहीं वो बिल स्कूल हो इंट्रोड्यूस हो बनावे इसमें चारमगे कार पश्चिमी कार शमगी कार ट्रे क्लासों कार बनावे तो स्कूल हो बिल्कुल चालू बिल हालांकि कचाक तवज्जो बोझबल अशन से चाक तवज्जो नहीं दी है जैसे ट्रेनिंग की जो कमज़ोरी असल तो एक दिलचस्पी कमज़ोरी असल तो बहरहाल रो बिल रो स्कूल कोई वक्त स्कूल किताबें हर ये गवर्नमेंट्स को ना जम्मू कश्मीर गवर्नमेंट सारी इस वक्त है उस्ताद उड़ग ट्रेनिंग दी है तो ला टाइम जे तो कौन डेंगी फाइल से ट्रेनिंग कौन मास्टर ग्रेड कोई ट्रेनिंग है बस ट्रेनिंग थी एस मास्टर ट्रेनिंग थी एस टीचरों ट्रेनिंग थी इसमें एक ही थी आज़ादी तो मुसिनल एक टीम से मगर सिर्फ फॉलो अपने बिलो अच्छा फॉलो ट्रेनिंग ही ट्रेनिंग पतनू किताबें हटोई नहीं चुनूर पाया हुई नहीं इससे दिलचस्पी लाई ने गड़ी है ने थी है तो नतीजतन ससी सो दरिल पतो इंदात वैसे बराकस दूसरा से चे गिली थी साथ दारुम डंग स्कूल हो नहीं रह जाए ना असो स्कूल हो जिबल शामिल निसाब जी 2016 बिल्कुल शिया बतौर दरसी किताबें शामिल बिल साथ गिलता दारुम ने बिल हूँ सनी दारुम स्कूल हो शिया नहीं रह जाए ना शुन दारुम प्राइमर किताब निश सनो रस्मुल ख़त हूँ सनी बनवी यहाँ तोम रस्मुल ख़त नसख बिल्लु कुरान शरीफ कोई लिखी हूँ ना सो आसू नस्खा ही लिखे नस्तालीक लिखो ना बस कोई उर्दू अखबार आसन है आसू नस्तालीक को नस्तालीक के याद हूँ जुग देना थी याद हूँ नस्तालीक तो बहरहाल सनई नहीं थी या तो बस थी तो चे नई तालीमी पॉलिसी वाली ही 2020 से तहत हूँ मादरी ज़ुबानी रजाई सबक ठीक चुनाची अवलई दुमुगई ट्रेमुगई किताबें बस तैयार थी सास मोग मोसिनाला एक टीम से तैयार थी बोर्ड ऑफ स्कूल एजुकेशन हूँ अनु अक्टूबर कोई गटो इम्तहान बे नवंबर ना क्लास रचन से सद अवलई किताब सद सो गटो शामिल सजी कर असों रो अलाको हां दा उस्ताद को तैयार कोर्स ट्रेनिंग दिएलत कदा सोचला के फॉलो अप न बुल जे उस्ताद हां तैयार मगर वैसे कर पे ट्रेनिंग दे आई बड़ा ट्रेनिंग बे बड़ा स्कूल उस्ताद दियो नी स्मूथली रो इम्प्लीमेंट बे जैसी कार मतलब कोई के ज़बान बस कोई के तहजीब व तमद्दुन हो कोई के कल्चर हो मुड़ पाजी सो रीच इज प्रिजर्व दार सो रीच इज बचाव जीदार कोई अगर असर रो बड़ स्क्रिप्ट लिखियास या हिस्टोरियंस को यहाँ से अगर जेक मुठो लिखियल जेक छुरियल हो बस को पायोन पारजोन बेनस इना छुड़ कचा जरूरी पाजे जो रो कोतिक वक्त है क्योंकि बेस्ट अकोनस की ऐसे कोई ज़बान ही कम कलील इलाके ही दारुम ला कम इलाके पनो सदोग असर जेक वजूहात बस और फिर माइग्रेशन थी सदवाजी बस बाकी जाको सीखर अलाजलस तुम जबान कचा खतरच पाजी जिनको थोड़
شرینیا زبان انفارچونیٹلی بدقسمتی اصل لا پتوٹ اصلی مگر چے پتی نہیں جے ایک بورڈ روئی کوئی بر روئی کوئی ویسی محنت بھی لی ہیں رسم الخط ڈیولپ بلو ہوں سس پتوں کتاب لکھ جلی ہیں سکول ہیں کاروں کتابیں لکھ جلی ہیں تو کو تو مزید لکھ جن ہیں بطور مادری زبان ہو سکول رائج تھونی کافی ترقی بل ہی تو مگر تو ہی شروعات درم جیسے کار ہی لائی سسٹینڈ ایفرٹس تھونی ضرورت تو سو پین تھونی دلچسپی ہی ہریون ہو کو تو یاد مٹھو مطلب کدات سوس اکی رضا تھا کہ شروعات سوچتی ہے دلچسپی سوچ حریت کہ اللہ تعالیٰ زندگی دینے سن لا عمر دینے کیونکہ البتہ آخرکار اللہ تعالیٰ سے بجونا ایک گٹا سن پجے جو رات مٹھون جیک جاکول بڑا مٹھون اور ضرورت ہی کدات سوسی نالا سے ایک ٹیم کی مگر ایک والنٹیئرلی جک ایک بجبل ہون بن کدات ماسٹر یہاں یا سکول ہوئی اشونتن یا باقی عہداج یہاں سنوڑ مشون اونی ضرورت ہی تاکہ بس زبان رسم الخط کوئی سوس الحمدللہ کو جاکو کچھ فریت مگر جیسی کو دلچسپی ہرونی لائی ضرورت ہی عام جاکوڑا گورنمنٹ سے تو ہر ہر لیکن عام جاکوڑ کچاک ضرورت ہی جیسی عام جاکوٹ ہی کیسے دلچسپی آسن پڑھا لکھا آسن جے لکھنے والا آسن مثلاً شاعری لکھین آسن یا افسانہ لکھین آسن جے ایک آسن سنٹ سٹونی ضرورت تھی بیسیکلی رو بئی کوئی گٹو سکول تعلیمی نصاب شامل بئی سو ہی گٹو سے ہی بنیاد جسے صدیوں نئی پوئی کاری بنیاد ہی صدیوں سنٹیں تو صدیوں یازن تو یازن مٹھو جو دوران کوئی کسوس بناویت سکرپٹ کوئی کسوس بناویت مشکلات کچاک چیز سن رسی مطلب عموماً کیونکہ سوس ریٹائرمنٹ کے بل سنو الحمدللہ پبلک سروس کمیشن صدر اللہ لاسٹ پہنچ بار سس پتہ ہو کہ سوس رس دوران سوس کوشش تھی کہ کوئی اگر سو ڈیورنگ سروس اصل سو وقت اجک سوس کوشش تھی مگر پانو کوئی ٹائم نہیں لے جل تو ریٹائرمنٹ بعد سوس بڑ شروعات کی اصلی شروعات بھی ریٹائرمنٹ تو سب کو ڈنگ رسی کچاک مشکلات آل سن رلی کھونی مشکلات مرجگ نے آل مطلب رسم الخط ڈیولپ تھونی جگ مشکلات نے آل تو لکھون جگ مشکلات نے آل کہ تو سافٹ ویئر ویسے کار موجود ہوں اچھا ان پیج سافٹ ویئر ہوں بالکل اردو ان پیج سافٹ ویئر سے صحیح لکھے نا کو تو بری صغیر ہوں عموماً بری صغیر جو داروٹ ہوں استعمال بس سے صحیح لکھے سڑیا تو موٹ کوئی کہ مشکلات نہیں آل پیش البتہ ایک چیز ہوں پائینک نش پایونی کر جاک پائینک جیس بوجین مٹھوٹ پایونی راجونی لکھونی سے مشکلات ہیں ذاتی طور موٹ کوئی مشکل نہیں آل میں تھا رو کرم شروع پبلک سروس کمیشن اصلوس کے سے فرصت آو اصلی تو صدیوں شروع تھا سچ پتوں ساتوں ریٹائر مردوں کمپلیٹ ڈیڈیکیٹ تھا اس میں کیا کو مختلف کتابیں لکھونی کروں ریسرچ کھونی کروں کو تو کچاک ضرورت ہے جیسے کوئی سوس کوئی جیسے رضا تھا کہ ان پیج رو کو آرام سان بھائی گوگلاج کو کہ ماڈرن زمانہ ہوں گوگلاج کوئی اگر بس کشمیری زبان حال ہی بل گوگلاج کوئی بس اردو سپیکنگ تو سوس پر تو واپس جگ گئی یا کو اے آئی زمانہ ہوں تو رچ چیزوں ماڈرن جیسی کار جوک تھون پازی بس تم زبان گوگلاج شنیا زبان انٹروڈیوس تھونی ہوں ضرورت بالکل انفیکٹ گوگلوں ایک اسائنمنٹ ایک اصل مٹ دو برش مٹھوٹ سنو ٹرانسلیشن تھونیو یہ خطر تھا سو مگر پتہ مٹ صحت سے اجازت نہیں دی سو ہوں بڑا ایکسٹینسو پروگرام بالکل منڈش پتہ نہیں مزید تھے رجیک تھے البتہ 3-4 موضوع میں سنو سی کرم تھا گوگلاج ٹرانسلیٹ تھونیو وہ بڑا پروجیکٹ تو کشراگ تھے ہاں تو وہ درم سم بوئی نیبل درم نیبل ہوں تو بھائی وقت ہے سوگ بھائی انشاءاللہ تو کوئی سوس ہندی ڈکشنری بنی ویلت ہندی شنا ڈکشنری سچی ضرورت جو پاجل تو بڑا سکون افال کچاک سچی بولوں ایک اصلی ہندی سنستھان رزن ہے گورنمنٹ آف انڈیا ہوں بالکل ہندی زبانوں بڑو ادارہ ہوں آگرہ سنئی بناوی ہے ہندی شنا لرنرس ڈکشنری سنی فل ڈکشنری جب صحیح لرنرس ڈکشنری سچی ہاں ایڈیمز رائے جملائے انٹروڈکٹری وغیرہ کدائی تھوں مشکل تھون ہوں تو سو ہوں سسی اصل ایک بڑ ٹیمک اصل سسی اصل اسمو ہیڈ تھم لوسے ٹیمٹ سس اصل بڑا دراسوں اصل موشرا نفری تو سبلی ہی پبلش بلی ہی سے 2020 پبلش بلی ہی سے ڈکشنری سے ہی چنی ڈکشنری ہی البتہ موس کوت شنا اردو ڈکشنری بناؤم ہوس تقریباً 80% سے کمپلیٹ بلی ہی تو انشاءاللہ انوکی سے امید ہی سے پبلش بھی شنا اردو ڈکشنری اردو ٹو انگلش اردو ٹو شناس شنا ٹو اردو بول اگر ایک عام انسان سے کوسر شنا زبان پائی گنا اگر سر ڈکشنری اسم تھے پائے اصل تھے پائے تو سس کم زیادہ بول چال سمجھا جون ہاں نہ سوئی نے
بلکہ شنیا تھے نہ کوئی ہاں شنیا باش کیسٹ مادری زبان ہند سنے کاری ہند سے ڈکشنری مختلف الفاظ ہاں کوئی لبل ہاں کوئی فتیہ ہاں کوئی اموٹ ہاں سبٹ جمع تھے سنو ڈکشنری ویسے تھوین جمع تھوین سو ہوں ایک بڑ کرمک ہوں لا بڑ کرمٹ بل ایک برش فیچار برش بل کرم سی نالا تو انشاءاللہ انک کمپلیٹ بیس ہوگا. اچھا شنا کوئی سکرپٹ چے تیار بول ہوں رسیج کدا سوز رہتا کہ جو سکول بوجھ بل بیون تھے تت کوئی اثر باقی ممالک کوئی پڑوسی ملک ہوں اثر یا بس سنو سد دارم سکول نے بول سر نہیں بل سوئرا ہوں اتہ تو باڑو گلی تھی کرد ہوں اسو جو لاجک بالکل ہوں سر دارم ڈنگ سکول سنو رائج نیبل ہوں اسو بل ہوں 2016 جی بل اسو سکول رائج بل شنیا زبان چوتھی جماعت جو پتوٹ چوتھی پانچویں چھٹی پریکٹس تھیل سکول چونن رجانی ہاں چون رجائیے ایک دو بار ٹھیک رجائیے تو اس پتوں بڑا پت تھی چے بل ہی پالیسی تبدیل چے ہوں اولا جو رجائیں ٹھیک چے ہوں اولا جو کر بل ہی تیاری چیزیں تیار بھی ہے اولی کتاب دمکی کتاب چمکی کتاب سے تیار ہیں تو شاید سے انک پبلش بھی تو انک اولوں شروع بھی کلاس شروع بھی انک تو جیسی کار جوک پذیر مطلب عموماً کوئی بس قدر میں چلتے عرص کی مسعود سامو صاحب توم کوشش تو تھے نا تو البتہ کوئی سن ساتھی ہاں سے کوشش تھی لا نوجوان اس کو جوک تھون بیون صدا کی کوئی بس قدر سوز رجت گوگل کی سو سچا ٹائم نہ لیجیے یا شاید سوز گوگل سچا کوشش تھون بیس کیونکہ اسی الحمدللہ کو نوجوانی اصل عہداج ہاں اصل دشوج ہاں سے جوک تھین کدا مٹھون ان بل تاکہ اسوں گرو بل گوگل بیون کہ سر زات کوئی کشراہی سے حال ہی بلی جے ٹائم برو مگر اگر نالا اسی شنا زبان اسی کا فخر رکھوں جونی بج تو کوتک ٹائم سے نوجوان کو سن مٹھون یا جونی ہوں رسم الخط سے جونی ہوں زبان کتابیں لکھونی ہیں پائیونی ہیں تو ہو کو تو مٹھون یاد آئی تھی نہیں آج صحیح زبان ہی سو حساب بڑے پتونٹ البتہ ایک چیز ہوں اینڈرائڈ فون کوئی ہوں اینڈرائڈ فون شنیا لکھی جی ہیں اینڈرائڈ فون بل ہوں مائکروسافٹ کوئی ہوں انٹرنیشنل وے آرگنائزیشن میں سنوہت تھیاس مائکروسافٹ ہے تو شنیا کی بورڈ بس شنیا لکھون ہن شنیا پوری سمبو فرسٹ کلاس لکھی جی شنیا کی بورڈ لکھ جی موبائل لکھی جی موبائل لکھونی سو ہوں ایک بڑ چیز اصل سوگ بل ہوں سسٹک بل سافٹ ویئر بل ہوں ہاں سافٹ کی بورڈ بل ہوں تو صرف کی بورڈ کر کشراؤں کی بورڈ ہوں اردو کی بورڈ ہوں انگریزی کی بورڈ ہوں دائی تو شنیا کی بورڈ سو ہوں سسج استعمال تھے نا جیس اباس کو تھے نا استعمال باس کو نہیں تھے نا دلچسپی نہیں گڑے نا شنیا رسم الخط سنچوینٹ کو فشرت ہاں مت زبانوں وتی بس کا انگریزی اردو وغیرہ مگر یہ ڈنگ توم زبان زندہ نیدار ہیں اسی پہچان ہی سے ہی اسی پہچان ہی توم زبان سے نلا ہی سے فات ہے تو مت زبان گئے تھونی ضروری ہے کمرشل استعمال کرنا ضروری ہے مگر توم زبان نش فات تھون جگ تو انشاءاللہ ان کوئی نئی تعلیمی پالیسی ہی رس تحت رس بوست لگی گورائی تلنو گورائی تلیل باغیر اسی زبان کدات دراز ہی رامبن گت کم زیادہ ہی تو اسیں جاکر جوک پازی ایک ماما جوک پازی توم چونو زبان زندہ چھڑونی کر کیونکہ میرا خیال تھا کہ بسلا زیادہ تر اسے کوئی گورائی تلنو جا خاص بستی اس مائگریشن اوٹ پڑتے رد وزی گت مد دشوش بوئی کہ اصل جوک پازی کدات بس توم زبان زندہ چھڑون بیون توم زبان زندہ چھڑونی ہوں اکو مجھے مشکل تھونی سے بالکل چونو سی اگر اردو تھیس کشریا تھیس انگریزی تھیس تو توم زبان سے اموشن بالکل مادری زبان رزن سسٹ کوئی چونس توم مالاجو سنٹر ماس شنیا تھی تو چونو سگ سنٹر ماس اگر کشریا تھی اردو تھی انگریزی تھی تو چونس کونو سنٹر اس لیے توم گوڑ مزہ پزے توم چونو سی نالا شنیاج مشکل تھون سسی لاش نہیں بون ایک لاش بین ہاں رزن شین ہاں تو شین شین لاش تھوڑا ہوں سٹ فخر ہوں بے درد ہاں بشین ہاں توم پہچان ہی اسیں گوڑ بوجھ توم شنیام مشکل تھون سسی توم زبان زندہ دار کچھ لیٹسٹ کوئی سو کلام کھوں جو کوئی سوس کتاب تومی لکھے تھن کیسی سوس توم کلام کلام بند تھے تھن میں ایشین کتابیں لکھا سوس چالو کی لکھا اس میں کوئی کلچرل اکیڈمی رسم الخط مطلق رہی تھی سس پتوں لکھا شنیام رائے کے مثال سے میں پبلش بل ہی 2015 تو سس پتوں بل 2016 میں تھا سنی اسکول ایجوکیشن یا بورڈیں کتاب تیار سس پتوں میں گلستان اس ایڈیٹ تھا فارسی ہی سے ٹرانسلیشن تھا
نیاز صاحب نیاز محمد نیاز مپنو صاحب موٹ سایت اصل سسی نالا سس پتوں ندوی صاحب ایک کتاب کی سیرت رسول اکرم سسٹ مئی کشرا ٹرانسلیشن تھا سے چھپاو جیل 2021 سے پتوں میں شنا گرامر لکھاس شنا گرامر شنا جی لکھاس تو 2022 شنا گرامر دو لکھ جہاں آدم چھوڑ لکھ جہاں ایک لکھا ہوں محمد امین ضیاس گلتی شنا مت لکھا ہوں رازوال کوہستانی شنا چلاسی شنا تو مت بل گرائیں شنا رو گرامر میں لکھا سوس سے پتوں میں تو مجموعہ کلام پمو کو پبلش تھا میں 2021 لے لومت ہے نوم سے پتوں ہندی ڈکشنری 2020 ہندی سنستانوں تھرو بل پبلش سے پتوں میں تھا 2024 ایک کتاب پبلش 7 دلیل انٹرنیشنل لیول ورلڈ لٹریچر کوئی ہوں ورلڈ بڑے بڑے افسانہ نگار کوئی ہاں سنے 7 میں جو تھا اس میں 7 افسانہ ترجمہ تھے تو سے پبلش بھی لی سے پتوں پارے بھی لی میں نئی کتاب مزل ہوں دور رہی نام مجموعہ کلام میں سو پبلش بھی ہوں تو انشاءاللہ ڈکشنریوں کرم گئی آز ہوں سو گئی آز ہوں جس بغیر کچھ سو کچھ ایک پروجیکٹ جو کھون روشنا زبانوں ریلیٹڈ کوشش اس کرم چاہتا شنا زبانوں دو ہی پروجیکٹ ہیں ایک اصل بورڈ آف سکول ایجوکیشن ہوں درسی کتابیں تیار تھے سو کمپلیٹ بل سو بڑا گئی آز مٹھون بڑا ہوں ڈکشنریوں پروجیکٹ کوئی ڈکشنریوں کرم ہوں سو ہوں بڑا کرم ڈکشنری کرم بل ہوں سوراجن مطابق تقریباً 80% 90% سو بل ہوں تیار سسی شاچن جی ایک موز شاچن انشاءاللہ بے تیار سو رہوں شنا اردو شنا ٹو اردو ہاں تو جیسے زیادہ تر جو استعمال تھی تو مطلب محاورہ وغیرہ یا جو چیز جیسی سسی ڈکشنری A to Z بٹوئی ہوں اچھا سسی محاورہ گئے ہاں سسی مثال گئے ہیں سسی تمام لفظیں ہاں سسی تمام لفظوں گرامر ہوں ڈکشنری بل کمپلیٹ ڈکشنری بڑے سی کوئی بس ایک الفاظ اموٹلس یا سنو بس کچا خط آلک سے جمع تھی کوشش کچا خط آلک جمع تھی اچھا نی بڑی کوشش نلا خاص جی سوسی دارل سپورٹ کوس اتت کیوں کنو بڑ بڑ پروجیکٹ تھی کاری گا سول رسی خاص ہاتھ جو دارو مسی خاص کرم تھو مپنو صاحب سے محمد نیاز مپنو ہوں سو ریٹائرڈ زونل ایجوکیشن آفیسر سو دلیل مسی ساتھ ساتھ کوت مس ڈکشنری بناؤں سو مسی ساتھ ہوں سو سو اس مسی نلا کرم تھی ہوں بڑا کہ ایک دوست یہاں سے نہیں نوجوانوں جو ایک سپورٹ پہجل دا نوجوانوں کدات والنٹیئرلی بیسز کیونکہ کدات میں چلتے رہا کہ آخر کار سنوریے جیلوں مٹھوڑ نوجوانوں جو ہوں ایک بلال احمد شیخ سو ہوں بغلندر ہوں سو ہیلتھ ڈپارٹمنٹ کرم تھے سو اصل مٹھوٹ پرتھم ریسیج اصل پرتھم آرگنائزیشن اصل سسی بڑ کرم تھو تو سو ہوں بڑ ذہین تو سو ہوں انشاءاللہ مسعود صاحب توم کلام جو بس توم یعنی ناظرین رنگ اگر سوس موقع بھی تجھے انشاءاللہ کوئی لاسٹوں کلام ہو پسندیدہ کلام رجوع کوئی کوشش تھا توم ناظرین رنگ میں غزل ہی ٹھیک شنگالیوں کا بلوں ٹر تھے بجونٹ پا اڑورم ہوس شنگالیوں کا بلوں ٹر تھے بجونٹ پا اڑورم ہوس اکینے گاس اگر بود کھریونٹ کا اڑورم ہوس اچھے سم تھے پشونٹ کھین گو ہوں کون ٹھابونٹ اچھے سم تھے پشونٹ کھین گو ہوں کون ٹھابونٹ گلوٹ چے ہوں بکھے ہو اش تو کون ٹھاوڑورم ہوس پرنے گے ہاں سبق عشقوں اموٹک مٹ بکارے نش رجو نانا سبق عشقوں رزق ٹاٹا اڑورم ہوس رزن ہاں آل ہوں انصاف تھونٹ اش کھنگر ہونٹے رزن ہاں آل ہوں انصاف تھونٹ اش کھگر ہونٹے مجا داسج وجونٹ مس قصورک نہ اڑورم ہوس نٹے دیوں دیوں اکوں امشار تھا تھوں پھرے داسٹ نٹے دیوں دیوں اکوں امشار تھا تھوں پھرے داسٹ پشایا رات سوروں کوس تھی اندا اڑورم ہوس اڑورم کون تومئی لا کچاک آزار دیونٹ ہاں اڑورم کون تومئی لا آزار دیونٹ ہاں اگر نے بیٹ ہاں دشمانی متجے را اڑورم ہوس بجی بیونٹ گنیوں بیونٹ بلوں چین شکت لر گنیوں
بجی بیونٹ گنو بیونٹ ملو نش چے نش حقت للدر کہ دشمن ہوش ہوں بے ہوش بیونٹ ما اڑورم ہوس. متی غزل اجازت ہوں تمس پر یارم. رگے گئی رات ہجرے لوک سورک جل اڑورم ہوس. وگے گئی رات ہجرے لوک سورک جل اڑورم ہوس. اچھے تھپ بوئی بیٹک چے سنگٹ قابل اڑورم ہوس. ارانج بے ہوس کھین گو لا کون ٹھا بیونٹ مزاجک میو عجب ہوچے اچھے قاتل اڑورم ہوس. اڑورا سان ہیندا کور ہاں آسمان ٹھا بینک کدا بیاکل ہنس روزک پشم تھے کل اڑورم ہوس. کچا کو انتظارک بل ادا اے پیڑ بھل بل ہیری یچے مس لوک لوکیں آنٹ بیونٹ شل اڑورم ہوس. ٹرکے بیٹوس اشڈنگ میں دنیا تک نش وفا تھینک گلٹ محلام تھے للدر ادا در دل اڑورم ہوس. ایک نظم اخرج پر یارم مس بالکل پجارا رستو عنوان موئنے آسم. سوری جل بے سی بورو جو ٹلا باش بے تپیار تھیوں تھر ویک شے ہاں کو ہنٹوں پنزریوں جو ٹھنگ اشاروں تھئی تلی ہی وج پیوں جیل چک چک ہوں جانواروں کی دگنیا جینو تھئی سور کم کھوں موجریوں وہی بس کریوں وہی کی پشیے شے گگانس گیرجوں گیرت دیجوں ولکل ولین کم پشوں رونگ تینو بے کھرکلس یا چھرپشس تھیوں مٹوں کھری ہل لتھین پن پنیج ڈیچگ پھٹویوں موجے ترویوں برک فرین سون مونج تھے تلیس تھپ بیونجوں پہرک مٹھوٹو ہنگ شک تھے چھیش سنگ ڈنگ تھین ام کھیدا سے سورج زن رجین پار لٹ گو تم گوڑوں ور پھرین دور مشدو جو منورس بانگ دین سربرٹ بش بین پھولے لیں کشے یون سے گت تھین تارس نیلو اسمانٹ چریوں یون لنگروں کول لیشم تھی تو تارس کون گئی تھے ہی ہنٹین اوش بسوے ای تو چھو چھو تی انہیں کچ اے سیئی زن ماس اولادوں جلئی نیش ای ڈنگ تھی ہتی ساٹو دنیا تی ساتھی بئی بس موئنے آسم. بے شک منزل دور ہوں ہر چیزوں تو رست عنوان منزل دور ہوں بڑا اصل عنوان ہوں تو قدرت میں چلتے ریاس کی زبانی کا کچاک انسان سے کوشش خدمت سوس تھی تھت من پاجے جو مجھے کوڈنگ تھی ہاں یا تھون بین تو رسی کار مس توم طرف ہوں گا توم کوئی شین اسی زبان تھینک جکھاں سنی طرف مس اگر کچا گھن شکریہ تھم رکام آس تو انشاءاللہ گاڑی سے اشارہ تھی ہیچے پروگراموں وٹ تو کوشش تھون بڑا کہ انشاءاللہ رحمان پروگرام سو مدو تھون کہ سو جو اصل الحمدللہ اصل زبانی گئے روانی کا اصل کتابیں کا اصل لکھے کا چاہے کتابانت کی اگر بس زندگی بھر جو پایون اسی کر رہا کم ہے تو اجب پروگرام میں مسنا دی اجازت ہمارے انشاءاللہ بڑا کا موقع مل رہا جلد سن بڑا نہ دعوت دون اور بڑا سو جو سنٹرون ناظرین موگ میں مہمان و ندی اجازت دات تو انشاءاللہ زندگی دارل بڑا سو سی نات حاضر بیون سڈنگ السلام علیکم.